جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی خواتین و حضرات، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین۔ ناظرین، پروگرام جھوک دے رنگ، اور جھوک دے رنگ پروگرام دے وچ ساڈی سرائیکی دھرتی دا مان اور ساڈی سرائیکی دھرتی دا فخر، اک ایسی شخصیت میرے نال موجود ہے، یقیناً جنہاں دے بارے جتنے وی الفاظ ادا کیتے ونجن، او یقیناً کم ہن۔ لیکن باقاعدہ میں اپنے پروگرام دا آغاز ایں شعر دے نال کریساں کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ خواتین و حضرات، کھیر تے ہر بندہ اپنی ماں دا پیندا ہے، لیکن بہوں گھٹ او پتر ہوندے نے جیہڑے اوندی لج رکھیندے نے، یعنی اپنی ماں دھرتی نال پیار کریندے نے، اپنی ماں بولی نال پیار کریندے نے۔ خواتین و حضرات، وسیب توں باہر دوجے صوبے دے وچ اپنی قوم دا، اپنی دھرتی دا، اپنے کلچر دا، اپنی ثقافت دا پرچار۔ فریدی صاحب میرے نال موجود ہن۔ میں آپ دا تھورائت ہاں، آپ دیاں محبتاں دا بے حد شکریہ۔ اور سلیم فریدی صاحب دے نال آپ دے کوئی چند دوست وی ساڈے نال موجود ہن۔ شوکت صاحب ساڈے نال موجود ہن، اساں آپ دے تھورائت ہیں۔ بلال صاحب۔ اور بلال بھائی ساڈے نال موجود ہن، اساں آپ دے تھورائت ہیں کہ آپ جھوک ٹی وی دے سٹوڈیو تشریف گھن آئے ہن، اتھاں آئے ہن۔ انہاں کولوں جاندے ہیں کہ اج اتھاں آ کے کیسا لگا ہے۔ اور سلیم فریدی صاحب نال ایویں پیارے پیارے، مٹھے مٹھے، کجھ کوڑے کوڑے سوالات کریسوں، کیونکہ اج ساڈے ہتھیں چڑھے ہن۔ اور انہاں کولوں سب توں پہلے تاں میں انہاں کوں سلوٹ پیش کرینا کہ بلوچستان ورگی سرزمین دے اتے کھڑ کے سرائیکی سرائیکی کرنی، سرائیکی دا پرچار کرنا، اپنے کلچر، اپنے ثقافت کوں۔ اور ول میں انہاں دے اکثر پروگرام ڈیہدا رہنا، میرے تک تصویراں پہنچدیاں ہن، ویڈیو پہنچدیاں ہن کہ اتھاں بے شک بلوچی حوالے نال کوئی پروگرام ہووے تے سلیم فریدی صاحب اپنے کلچر اور اپنی ثقافت دی گل کریندے نے۔ اگر اتھاں سندھی حوالے نال کوئی پروگرام ہووے تے ایہہ اپنے کلچر اور اپنی ثقافت دی گل کریندے نے۔ اور میں ایہہ دعا وی دیساں کہ اللہ پاک انہاں کوں ہمیشہ سلامت رکھے۔ خواتین و حضرات، اپنے علاقے دے وچ، اپنے وسیب دے وچ، اپنے کلچر دا، اپنی ثقافت دا، اپنی ماں بولی دا پرچار کرنا یقیناً بڑا آسان ہے، لیکن کہیں بئے دے گھر ونج کے، بئے دے علاقے چ ونج کے اپنی ماں بولی کوں منواونا بہت مشکل ہے۔ اور سلیم فریدی صاحب، اللہ پاک تہاکوں سلامت رکھے، ہمیشہ سلامت رہو۔ اور میں ایہہ دعا وی کریساں کہ جتھ پیر ہووے، اتھ خیر ہووے۔ اور خواتین و حضرات، تہاکوں اک چھوٹی جہی گزارش وی کریساں کہ ایں پروگرام کوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ پاکستان وچ ڈیہدے پئے وے، وسیب وچ ڈیہدے پئے وے یا پردیس وچ ڈیہدے پئے وے، اور تساں ساڈے نال بڑیاں ساریاں محبتاں کریندے وے، خاص طور دے وچ پردیسی جیہڑے ساڈے بھرا ہن، او اکثر میکوں مطلب کالاں وی کریندے ہن، ساڈے پروگرام وچ کمنٹس وی کریندے ہن، اور انہاں دی ایہو ہی آکھنا ہوندا ہے کہ رضوان بھائی، جھوک ٹی وی دا پروگرام جیہڑے ڈیہدے ہیں تاں ساکوں اپنے وسیب دی یاد آندی ہے، اپنے وسیب دے وسبے دی یاد آندی ہے۔ اور انہاں تمام دوستاں کوں میں ایہہ گزارش کریساں کہ پروگرام کوں زیادہ توں زیادہ شیئر کریسو، کیونکہ تہاڈا پروگرام the share کرنا ساڈے واسطے سب توں بڑی طاقت ہے۔ تے سلیم فریدی صاحب نال گل بات دا سلسلہ شروع کرینے۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام جناب رضوان قلندری صاحب۔ سر، کیا حال چال ہے؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہن؟ سب توں پہلے تے میں تہاڈا تھورائت ہاں کہ تساں کوئٹہ توں سفر کیتا اور ساڈے نال رابطے چ رہے، ملتان شریف، سرزمین اولیاء کرام تے تساں آئے اور سپیشل تساں ساکوں ٹائم دتا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تے میں رضوان صاحب آپ دا بے حد مشکور ہاں کہ آپ نے میکوں عزت بخشی ہے اور آپ دے میں دفتر وچ آیا، ایہہ میرے واسطے اک فخر دی گل ہے پئی۔ آپ دا اک ادارہ، جھوک ادارہ، اور ہمیشہ میں ایہہ میسج دینا کہ واحد ساڈے ایہہ ادارے ہن جیہڑے کہ ساڈی خالص سرائیکی دی گل کریندن، سرائیکی خطے دی گل کریندن، سرائیکی محرومی دی گل کریندن۔ اور اکثر میرا میسج ہوندے کہ اپنے اداریاں کوں مضبوط کیتا ونجے۔ اور رضوان صاحب، ماشاءاللہ، آپ دا میں ورک ڈیہداں، آپ دا جے میں کم ڈیہداں، یقین کریسو، میکوں سلوٹ مارن توں میرا دل کریندے کہ واحد ساڈا ایہہ ادارہ ہے پیا، کیونکہ ساڈے جتنے وی اتھاں قوماں راہندے پن، بے شک او ساڈے واسطے قابل احترام ہن پئے، کیونکہ اساں اتھاں ہر قوم کوں تسلیم کیتے۔ اور کئی لوگ ایسے ہن جیہڑے کہ خالصتاً، جیویں کہ تساں سرائیکی دی گل کریندے پئے، او ساڈے نال کوئی نہ جڑسن اور نی وی جڑدے، کئی لوگ نی جڑدے۔ لیکن میں آکھساں کہ ساڈے جیہڑے سرائیکی خطے دے لوگ ہن پئے، جیہڑے خاص کر تحریکی کارکن ہن پئے، انہاں کوں میں آکھساں کہ برائے مہربانی اپنے ایہو جیہے اداریاں کوں مضبوط کرو، انہاں دے بانہہ بیلی بنو۔ اگر تہاڈے ادارے مضبوط ہوسن، کیونکہ انہاں دا مقصد جیہڑا ہوندے نا، شعوری آگاہی مہم دا ہک بڑا زبردست ہک میسج ہے پیا۔ ہاں، بڑی خوبصورت گال کریندے پئین تے میرے کو خواجہ صاحب دا شعر یاد آ گیا کہ ہن تھی فریدا شاد ول، مونجھاں کو نہ کر یاد ول۔ ہن تھی فریدا شاد ول، مونجھاں کو نہ کر یاد ول۔ اے جھوکاں تھیسن آباد ول، اے نین واسی ہک منی۔ سلیم فریدی صاحب، تساں گال کریندے پئے وے، اساں ہمیشہ اے گال کرینے کہ سرائیکی وسیب دے وچ رہن والیاں جتنیاں وی قوماں ہن، ساریاں ساڈے واسطے قابل احترام ہن۔ اور سرائیکی وسیب دے وچ بولیاں ونجن والیاں تمام زباناں، او اردو ہووے، پنجابی ہووے، بلوچی ہووے، پختون ہووے یا بئی کوئی زبان ہووے، اساں ہر زبان دا ادب کرینے ہیں، کیونکہ سرائیکی وسیب دی مٹی ہک او زرخیز مٹی ہے جیہڑی کہ اولیاء کرام دی مٹی ہے، اوصیاء کرام دی مٹی ہے۔ ایں مٹی نے ہمیشہ محبتاں دی فصل بیجی ہے۔ ایں مٹی نے ہمیشہ محبت اور پیار دتی ہے، بھائی چارہ دتا ہے۔ اے او مٹی ہے کہ جنہاں نے اپنا تن، من، دھن لٹا کے وی محبت دتی ہے۔ سلیم فریدی صاحب، میں جناب نال دو توں ترے سوال کریساں تے بڑے اہم سوال ہن۔ پہلا سوال میں اے کریساں کہ جھوک ٹی وی دے تساں اج اسٹوڈیو دے وچ آئے وے، جھوک ٹی وی دے ادارے دا تساں وزٹ کیتا ہے، تہاکوں کیسا لگا ہے؟ یا میں کیا آکھاں تہاکوں، یقین کریسو میرا سر فخر نال بلند تھیندے کہ جیہڑے ویلے میں ڈیہداں کہ رضوان صاحب، میں ہمیشہ میسج دتے کہ رضوان صاحب ہک معاشی مشکلات دے باوجود اتنا وڈا ہک ادارہ چلائی کھڑوتے ہن اور 23 اضلاع، پاکستان دا کوئی اضلاع کوئی نہیں جتھاں ونج کے انہاں نے اپنے سرائیکی خطے دی گال نہ کیتی ہووے، کوریج نہ کیتی ہووے۔ اور ہمیشہ، لیکن میں اے وی ڈٹھے کہ انہاں کو کافی تذلیل دا وی سامنا کرنا پوندے۔ کئی لوگ جیہڑے ہن پئے، او تنقید وی کریندن، سئیں اپنا کاروبار۔ او بھائی، میری گال سنو، او سرائیکی دی گال کریندا کھڑوتے، اے ادارہ جو بنائی کھڑوتے، کت واسطے او بنائی کھڑوتے؟ تے سلیم فریدی صاحب، بڑی خوبصورت تساں گال کریندے پئے وے کہ ادارہ کوئی وی ہووے، ادارہ کوئی وی چھوٹا نہیں ہوندا، ادارہ ادارہ ہی ہوندا ہے۔ تے خواتین و حضرات، ادارہ بناون واسطے اپنے جگر دا خون دیونا پوندا ہے۔ اے ادارہ، اے آفس ملتان چوک کمبھاراں والے مرکز دے وچ ساڈا آفس ہے، اور الحمدللہ، الحمدللہ کہیں وی ٹی وی چینل توں گھٹ کائنی۔ ایندے اخراجات، ایندے معاملات میں جاندا، میرا رب جاندا ہے، لیکن الحمدللہ شکر ہے اس رب ذوالجلال دا جنہیں وعدہ کیتا ہے رزق دیون دا۔ باقی ساڈے لوگ جیہڑے کم کرن والے لوگ ہوندے نے، او کداہن وی کہیں دے اُتے بہتان نہیں لیندے۔ جیہڑے نہیں کم کرن والے لوگ ہوندے نے، انہاں دا کم ہوندا ہے صرف تنقید کرنا۔ تے سلیم فریدی صاحب، سرائیکی تنظیماں دی گال کروں، سرائیکی پارٹیاں دی گال کروں، سرائیکی وسیب دے وچ وی ہن، کراچی دے وچ وی ہن۔ کیا مطلب مسئلہ ہے کہ اساں صرف تنظیماں اور پارٹیاں ہی بنائی وینے ہیں؟ مطلب ہے کہ جیہڑا ساڈا مقصد ہک ہے، ساڈی منزل ہک ہے، صوبہ سرائیکستان دا قیام، اور ساریاں دا نعرہ وی صوبہ سرائیکستان دا قیام ہے۔ تے ول مطلب ہک بئے دے نال بندی نہیں، یا اساں کہیں ہک پارٹی دے جھنڈے تلے کھڑے ہوں تاں زیادہ بہتر نہیں؟ ساکوں چاہیدا ہے کہ اساں پارٹیاں زیادہ بناون نالوں بہتر اے ہے کہ اساں ادارے بناواں، اساں کوئی ٹی وی چینل بناواں، اساں کوئی اخبارات بناواں، اساں مطلب اے کہ سوشل میڈیا دے اُتے کوئی ادارے بناواں، کیونکہ ادارے جیہڑے نے، اداریاں تے خرچے ہوندے نے خواتین و حضرات، اداریاں تے پیسہ لگدا ہے، ادارے زبانی کلامی نہیں بندے۔ کڈاہن وی۔ او ہک مطلب عجیب جیہا محاورہ ہے کہ تھک دے نال پکوڑے نہیں پکدے۔ تے سلیم فریدی صاحب، تساں کیا سمجھدے وے؟ گال اے ہے کہ اساں سبق کول سبق نسے سکھدے۔ حالانکہ سب توں پہلے تاج محمد لنگاہ صاحب نے آکھے، جیہڑے ویلے ساڈی منزل ہک ہے تے ول لیڈر we ہک ہونا چاہیدا ہے۔ ایہی ہے سب توں ساڈا وڈا المیہ ہے کہ اساں تنظیماں توں تنظیماں بنائیاں نے ہیں، لیکن ساکوں ہمیشہ میرا ایہہ میسج رہے، ہمیشہ میں پوسٹاں لین، ہمیشہ ہر فورم تے میرا ایہہ میسج ہے کہ بھائی، لیڈر ہک ہونا چاہیدا ہے، پارٹی ہک ہونی چاہیدی ہے، جیہڑے ویلے ساڈی منزل ہک ہے۔ مگر افسوس، جیہڑے ویلے اساں گال کرنے آں، او آہدن سئیں چلو سرائیکی سرائیکی دی گال تے تھیندی پئی ہے، لیکن میں آکھساں کہ سب توں وڈا جیہڑا نقصان تھیندا پئے، اے تنظیماں بناون دی گال تھیندا پئے۔ لیکن اور میں اے آکھساں، اوندے نال ساکوں کوئی وی فائدہ کوئی نہیں تھیندا پیا، حکومت ساڈی طرف کوئی بلکہ معذرت نال ساڈی قوم ایں ٹائم تقسیم تھی گئی ہے کہ ڈیکھو نا، 10 بندے ہک پارٹی چ کھڑے نے، 100 بندہ بئی پارٹی چ کھڑا ہے، 500 بندہ بئی پارٹی چ کھڑا ہے۔ تساں بئی گال کریندے وے، دوجا بئی گال کریندا ہے۔ ہن سامنے والا جیہڑا بندہ، جیہڑا میرے ورگا کملا بھولا آدمی ہے، او دسو کیندے تے اعتماد کریسی کہ یار کیہڑا سچا ہے؟ ایہا ہمیشہ میں لکھیندا وی آیاں کہ ساڈے انہاں تنظیماں نے ساڈی قوم کوں تقسیم کر دتے، قومی تہواراں تے وی تقسیم کر دتے۔ میں پہلے رونا ہم کہ 30-30 کلومیٹر تے جیہڑا ہے ہر جماعت علیحدہ علیحدہ ایونٹ کریندی پئی ہے، علیحدہ علیحدہ احتجاج کریندی پئی ہے، مگر افسوس کہ 30 میٹر دور دی گال، 3-3 کلومیٹر تے کرن لگ گئے۔ جیویں کہ ہک پچھلی دفعہ ہک ایونٹ تھیا ہئی، ہاکی گراؤنڈ وچ علیحدہ تھیندا پیا ہئی، قلعے تے علیحدہ تھیندا پیا ہئی اور آرٹ کونسل وچ علیحدہ تھیندا پیا ہئی۔ اوندا میسج مثبت میسج نہیں ویندا، منفی میسج ویندے۔ اور میں ول اوہا پیغام دیساں کہ تمام پارٹیاں کوں ہک پلیٹ فارم تے کھڑا تھیوݨا چاہیدا ہے اور کہیں ہک کوں تساں تسلیم کرو، کہیں ہک کوں تہاکوں تسلیم کرنا پوسی اور وڈے دل دا تہاکوں ایہہ مظاہرہ کرنا پوسی۔ سلیم فریدی صاحب، تساں ہن گال کریندے پئے وے کہ مختلف جگہاں دے اُتے ایونٹ، تاں معذرت نال ایہہ گل، حالانکہ حقیقت کڑوا سچ ہے، ول جیہڑا نا اساں ایونٹ کرینے ہیں، احتجاج کرینے ہیں یا کوئی ایسے معاملات ہوندے نے، تے ساڈے نال اوہے 10 توں 15 بندے کھڑے ہوندے نے، یا تے ہووے نا کہ جم غفیر ہے ساڈے نال۔ اساں دعویٰ کرینے ہیں، کلیم کرینے ہیں کہ 8 لکھ سرائیکی، 9 لکھ سرائیکی، 7 لکھ سرائیکی، لیکن کیا اساں اپنے لوگوں کوں اپنا بناون دے وچ کامیاب نہیں تھیندے پئے؟ کیا اساں اپنے لوگاں تک میسج پہنچاون وچ کامیاب نہیں تھیندے پئے؟ بالکل جی، میسج کیویں پہنچسی؟ گال تاں ایہہ ہے کہ اساں قومی تہواراں تے وی قوم کوں اساں تقسیم کر کے کھڑوتے ہیں، جیہڑا سب توں وڈا المیہ ہے پیا۔ اور کارکن ایں دوران پریشان ہوندے کہ اوہ کیندے نال کھڑووے، ہک نال کھڑووے تے دوجا ناراض، دوجے نال کھڑووے تے تریجا ناراض۔ لیکن میں آہدا سب توں وڈا ساڈا المیہ ایہہ ہے، اور ایندی طرفوں ایہہ ہے کہ حکومت دے کن تے کوئی جوں نہیں رینگدی۔ اور ڈیہدی کھڑوتی ہے کہ ایہہ شغل میلہ لائی کھڑوتے ہن، جبکہ اگر تمام تنظیماں تمام پلیٹ فارم تے، ہک پلیٹ فارم تے اگر کٹھے تھیون، اگر فرض کیتا 30 ہک گدی کٹھے کیتے کھڑوتے، 20 ہک ہے، تے اگر ایویں اگر سارے کٹھے تھیون تے ہزاراں دی تعداد نال کارکن کٹھے تھی سکدے ہن اور بڑا مثبت میسج ونج سکدے۔ سلیم فریدی صاحب، ایہہ دسیسو کہ 23 ضلعیاں دا اساں کلیم کرینے ہیں، کیا 23 ضلعیاں دے وچ ساڈی تنظیم سازی کتنی کُ مکمل تھئی ہے؟ اگر تنظیم سازی ڈٹھی ونجے تے میں بالکل میں آکھساں کہ نہ ہوون دے برابر ہے۔ تنظیم سازی ساڈی تاں بالکل وی کوئی نہیں ساڈی، حالانکہ سب توں پہلا کم جیہڑا ہے تنظیم سازی ہے۔ اور الیکشن دے وچ اساں گال کریندے پئے آں، اساں الیکشن وچ کھڑوونے تے الیکشن لڑنے، الیکشن توں پہلے جیہڑا ہے ساکوں عوام دے نال جڑنا بڑا ضروری ہے پیا، عوام نال ساکوں رابطے کرنے ضروری ہن، عوام دے نال کٹھ جوڑ ساکوں جیہڑا ہے ضروری ہے پیا۔ ایں حوالے دے نال وی میں ہک پوسٹ لکھی ہے کہ سب توں پہلے ساکوں رابطے کرنے چاہیدے ہن، تنظیم سازی کرنی چاہیدی ہے اور اوں توں بعد الیکشن۔ الیکشن دا ساکوں کیا رزلٹ ملدے؟ ساکوں 200، 400، ودھ توں ودھ 2000 کول زیادہ ووٹ ساکوں نہیں ملدے۔ اوندی وجہ ایہہ ہے کہ ساڈا عوام دے نال جڑت کوئی نہیں۔ اج تساں جھوک دے پروگرام دے وچ کیا فرمیسو ساڈے لیڈران کوں، ساڈے قوم پرستاں کوں، او وسیب وچ ہوون یا کراچی چ ہوون، انہاں کوں کیا پیغام ڈیسو کہ جیہڑا پیغام انہاں دی سمجھ چ آوے؟ کیونکہ واٹس ایپ گروپاں دے وچ اساں ڈیہدے ہیں تے اتھاں وی مطلب ساکوں صرف جھیڑا ہی نظر آندا ہے، نفرتاں نظر آندیاں نیں۔ کیا مطلب نفرتاں دا بیج بوون دے نال کیا اساڈی کوئی منزل ہک تھی سکدی ہے؟ سر، نفرت دا بیج بوون نال ساڈی کدی وی منزل ہک نہیں تھی سکدی۔ جب تک اساں ہک بئے کوں تسلیم نہ کریسوں، جب تک اساں ہک پلیٹ فارم تے نہ کھڑوسوں، جب تک اساں ہک چھتری دے تلے نہ کھڑوسوں، جب تک اساں آپس دے وچ بہہ کے صلاح مشورے دے نال ہک بئے کوں تسلیم نہ کریسوں، ہک لیڈر ہونا چاہیدا ہے۔ جیلے ساڈی منزل ہک ہے، جیلے ساڈا صوبہ ہک ہے، تے میں سمجھدا کہ لیڈر we ہک ہونا چاہیدا ہے۔ خواتین و حضرات، سلیم فریدی صاحب کولوں آخر دے وچ وی پیغام گھندے ہیں، کیونکہ باقی دوست نال بیٹھے ہن، انہاں نال وی گل بات کرینے۔ انہاں کولوں صرف اتنا کُ جانسوں کہ اج انہاں نے جھوک ٹی وی دے سٹوڈیو دا وزٹ کیتا، اتھاں جھوک ٹی وی تے آ کے انہاں کوں کیسا لگا ہے؟ کیا اتھاں واقعی ہی ثقافت، کلچر اور وسیب دی نمائندگی نظر آئی ہے؟ تے باقی دوستاں دے نال گفتگو کرینے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام، کیا رضوان بھائی، سب خیر ہے، ٹھیک ٹھاک؟ جی، اللہ دا احسان، شکر تے الحمدللہ۔ بھائی جان، ایہہ دسیسو کہ ماشاءاللہ تساں جھوک ٹی وی دے سٹوڈیو چ ایں ٹائم موجود بیٹھے وے، اور جھوک ٹی وی سرائیکی قوم the channel ہے، سرائیکی وسیب دے ہک پتر the channel ہے، اور سرائیکی قوم دی آواز ہے، مظلوم دی آواز ہے، مزدور دی آواز ہے، کسان دی آواز ہے، بلکہ میں ایویں کیوں نہ آکھاں کہ ظالم جگیرداراں دے خلاف ہک تلوار ہے۔ بے شک سئیں، بالکل صحیح آکھے تساں۔ اللہ پاک تہاڈی محنت سجائی کرے۔ بہوں دل خوش تھئے ایں جگہ تے آ تے کہ ہک امید وی کائنا ہے جو ساکوں نظر آئے۔ اللہ پاک تہاڈی محنت کوں رنگ گھن آوے۔ بہوں دل خوش تھئے۔ اللہ پاک۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ خواتین و حضرات، دوست تھوڑا جیہا پرے بیٹھن، اساں انہاں نال وی گال کرنے آں، انہاں کول وی جانسوں کہ اج ماشاءاللہ، سلیم فریدی صاحب دا میں تھورائت ہاں کہ جیہڑے ایسے خوبصورت چہرے، پیارے چہرے تے ایہہ بھائی جان، ایہہ جھوک ٹی وی، جیہڑا جھوک ٹی وی دا دفتر اے، ایہہ صرف جھوک ٹی وی دا دفتر نہیں، ایہہ سرائیکیاں دا گھر اے۔ اتھاں کوئی سرائیکی 24 گھنٹے جیہڑے ٹائم آوے، میں ہر آون والے دوست دی نوکری کریساں، ہر آون والے دوست دا استقبال کریساں۔ اور تساں او سجن آون اکھیں ٹھرن، ست بسم اللہ، جی آیاں کوں، جس ٹائم تہاڈا دل کرے، میری تہاکوں جتھاں وی ضرورت محسوس ہوسی تے میں تہاڈے نال ہاں۔ جی بھائی جان، تساں کیا فرمیسو؟ وعلیکم رضوان بھائی، مل کے بڑی خوشی تھئی ہے تہاڈے دفتر وچ، ٹھیک ہے۔ سلیم فریدی صاحب گھن ہن، ماشاءاللہ بہوں دل کوں خوشی تھئی ہے، ماشاءاللہ تساں آواز اٹھیندے پئے ہو سرائیکی صوبے دی، بس اللہ تعالیٰ تہاکوں ترقی دیوے، آمین۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی خواتین و حضرات، آخری میسج والے پاسے ویندے پئے ہیں جناب، آخری گال والے پاسے ویندے پئے ہیں، لیکن آخری میسج گھنن توں پہلے میں ایہہ کجھ آکھساں کہ گال ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ڈیکھیں۔ گال ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ڈیکھیں، ایہہ نہ سمجھیں کہ ساڈے جھوک ٹی وی کوں زمانے لگسن، کیونکہ جیہڑی گال ٹردی ہے، او ٹردی ٹردی ڈو کناں، چار کناں تائیں آخر کار او اپنی منزل تک پہنچ ویندی ہے۔ خواتین و حضرات، ایندا ثبوت ایہہ ہے کہ ساڈی گال ٹری ہوئی اج قومی اسمبلی دے وچ وی لوگ فخر دے نال سرائیکی دے وچ تقریر کھڑے کریندے نیں۔ اج صوبائی اسمبلی دے وچ وی، بے شک ساکوں راضی کرن دی خاطر، ساڈے کولوں ووٹ گھنن دی خاطر ساڈی ماں بولی کوں الوایا ویندا پیا ہے، لیکن جیہڑے لوگ اسمبلیاں دے وچ، قومی اسمبلی ہووے یا صوبائی اسمبلی دے وچ سرائیکی زبان کوں الویندے کھڑن، میں انہاں دی عظمت کوں سلوٹ پیش کرینا اور بلکہ ایہہ دعا وی کرینا کہ اللہ کرے، اللہ کرے کہ ساڈے سرائیکی وسیب دے ایم این اے، ایم پی اے، منسٹر جتنے وی، مطلب اسمبلیاں تک پجدے نیں، اللہ کرے کہ انہاں دیاں اکھیں کھلن اور انہاں کوں چانن تھیوے، انہاں کوں پتہ لگے کہ سرائیکی قوم دے، سرائیکی خطے دے مسائل کیا ہن۔ تے سلیم فریدی صاحب، پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں، آخر دے وچ کیا فرمیسو، اپنی قوم کوں کیا پیغام دیسو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ جیویں کہ میں اکثر میسج دینا کہ اپنے جیہڑے ساڈے ادارے ہن پئے، خاص کر ساڈا ایہہ جھوک ٹی وی ادارہ تھی گیا، رضوان دا ادارہ تھی گیا، اور ایویں بہوں سارے جیہڑے بئے ہن پئے، ادارے ہن پئے، اپنے ساڈے شاعر ہن پئے، ساڈے فنکار ہن پئے، اج جیہڑے ہال وچ ہن پئے۔ سب توں وڈی مثال میں دیساں جناب عبدالستار زہر صاحب۔ ڈیکھو، او بیٹھن تے اتھاں جتیاں وی گنڈھیندے بیٹھن، ڈو کتاباں دے مصنف وی ہن پئے، اور ہر فورم تے او سرائیکی دی گال کریندے بیٹھن۔ خدا دا ناں منو، اپنے انہاں اداریاں کوں، اپنے انہاں فنکاراں کوں دی حوصلہ بدھو۔ منیر تاج صاحب کوں ڈیکھو، اکھیاں توں جیہڑے ہن پئے، او بیچارے رہ گئن۔ ایویں ہی ساڈے فنکار، ایویں ہی ساڈے شاعر، ایویں ہی ساڈے ادیب، برائے مہربانی کرو، ایہہ ساڈے او ادارے ہن وے، ایہہ ساڈا اثاثہ ہن وے، ساڈا او تاریخ دا حصہ ہن وے۔ اور میں ول ول آکھساں، انہاں دے بانہہ بیلی بنو، انہاں دے حوصلہ بنو۔ اور میں جناب رضوان صاحب، آپ دے جھوک ٹی وی تے میں حکومت کوں وی پیغام دیساں کہ وقت حکومت کوں میں ایہہ آکھساں کہ ایں توں وی سبق نہیں سکھدا پیا۔ ایہہ وقت حکومت کوں میں ایہہ میسج دیساں کہ ایں کول پہلے we do سیاسی جنازے ڈیکھ چکے نیشنل پارٹیاں دے، پی پی دے اور نون دے۔ اگر ایں 4 سالاں دے وچ وی اگر توں نے 2018 توں وعدہ کیتا ہے، اگر نہ اپنا پورا نہ کریسیں، ساڈا 23 اضلاع تے مشتمل صوبہ سرائیکستان توں اساں 1 انچ وی پچھوں نہیں ہٹنا۔ اگر ڈٹھا ونجے تے ساڈے 36 ضلعے ہن، لیکن اساں اج امن، پیار اور محبت دی گال کریندے پئے آں۔ آون والا جیہڑا وقت ہے پیا، آون والے جیہڑے ساڈے نینگر ہن پئے، او ہن باشعور تھی چکن، او ول اپنا حق کیہڑے طریقے نال گھنسن، اوندے ول اساں ذمہ وار کائنا ہوسوں۔ اج اساں تمام اداراں دا احترام کریندے پئے آں، احترام کریندے ہوئے اساں آہدے پئے آں کہ ساڈا جیہڑا ہے دیرینہ مطالبہ 23 اضلاع تے مشتمل صوبہ سرائیکستان جیہڑا کہ ساڈا حق بندے، اور اگر ایں دوران اگر تیرے 4 سال گزر چکن، 4 سال دے وچ وی اگر توں ساڈا ایہہ مطالبہ پورا نہ کیتا، جیہڑا کہ توں وعدہ کیتا وی 2018 دے وچ، تے میں سمجھساں کہ اپنے سیاسی تابوت وچ توں وی آخری کل ٹھوک دتی۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی، خواتین و حضرات، سلیم فریدی صاحب پیغام دیندے پئے ہن وقت دی حکومت کوں، انہاں لوگوں کوں پیغام دیندے پئے ہن کہ جنہاں نے صوبہ محاذ بنایا، جنہاں نے صوبے محاذ دے اتے ووٹ گھدا، سرائیکی قوم کوں ہک نواں لارا، ہک نواں، مطلب آسرا کروایا کہ اساں صوبہ سرائیکستان بنیسوں، لیکن اوندے بدلے وچ ملا کیا؟ ڈو سیکریٹریٹ، اساں تاں کائنا منگے، ہک بہاولپور دے وچ، ہک ملتان دے وچ۔ یعنی صوبہ بناون دی بجائے ملتان اور بہاولپور کوں لڑاون دی سازش کیتی گئی۔ سرائیکی قوم، بہاولپور وی ساڈا اپنا ہے، ڈی جی خان وی ساڈا اپنا ہے، رحیم یار خان وی اپنا ہے، 23 ضلعیاں دے وچ ایہہ سارے لوگ ساڈے اپنے ہن۔ بہاولپور ساڈا دل ہے، بہاولپور سرائیکی قوم دا دل ہے۔ بہاولپور پہلے وی سرائیکی وسیب توں انج کائنا ہئی، ہن وی انج کائنی۔ لیکن میں اج عثمان بزدار صاحب کوں گزارش کریساں کہ بزدار صاحب، تونسہ شریف وی سرائیکی وسیب وچ ہے اور تساں تھوڑا جیہا عرصہ باقی رہ گئی ہے، اگوں ول ووٹاں دا، کیونکہ ہن پرچار شروع تھی گیا ہے، تساں ول کے تونسے چ آونا ہے تے ایسا ہووے کہ کم سے کم وسیب دے لوگ اور تونسے دے لوگ تہاڈے واپسی آون تے، تہاڈی واپسی آمد تے تہاڈا بڑا بھرپور قسم دا استقبال کرن، تہاکوں بلکہ فخر محسوس کرن۔ اور ایویں ہی عمران خان صاحب، میانوالی وی سرائیکی وسیب دا حصہ ہے اور سرائیکی وسیب دے وچ ہے۔ خدارا، خدارا، ہن اس سرائیکی قوم دے نال مذاق کرنا بند کر دیو۔ سرائیکی قوم دا بال پڑھدا ہے، سرائیکی قوم دا بال ٹاٹاں تے بہہ کے پڑھدا ہے، سرائیکی قوم دا بال محنت اور مشقت کر کر کے پڑھدا ہے، لیکن پڑھن توں بعد جس ٹائم او پڑھ ویندا ہے تے ہک کاغذ دی ڈگری اوندے ہتھ وچ ہوندی ہے۔ او ڈگری توں بعد حرام ہے اگر اونکوں کوئی نوکری دتی ونجے، یا تے او اتھاں ہوٹلاں تے ویٹر ہوندا ہے، یا او باہر دے ملکاں دے وچ ونج کے عربیاں دا تے گوریاں دا ملازم بندا ہے۔ تے خدارا، خدارا، سرائیکی قوم دے نال جیہڑا اے مذاق ہے، اے بند کیتا ونجے۔ کہیں ویلے ساڈے اتھوں کسان کوں بڑی ساری مشکلات دا سامنا ہوندا ہے۔ ہن تساں اے دیکھو کہ ایں ٹائم پیسے دے کے کسان کھاد خرید کریندا پئے، لیکن خدا دی قسم ایویں لگدا ہے کہ جیویں بھیک واسطے بھیک منگدے کھڑے ہون۔ ہزاراں تعداد دے وچ ساڈا کسان لائن دے وچ لگا کھڑا ہے۔ کہیں ویلے ساکوں چینی دی لائن وچ لگنا پوندا ہے، کہیں ویلے ساکوں اٹے دی لائن وچ لگنا پوندا ہے۔ اے کیا مذاق ہے؟ پیسے دے کے وی ساکوں دھکے دھوڑے کھاونے پوندے نے۔ تے خدارا، خدارا، اے سرائیکی وسیب، سرائیکی خطہ بڑا زرخیز خطہ ہے۔ پاکستان دی معیشت اس سرائیکی وسیب دی وجہ توں چلدی پئی ہے۔ تے اے قوم دے نال ساڈے مزدوراں دے حالات دیکھو، ساڈے مطلب کساناں کوں پریشان کر دتا گیا ہے۔ کسان بیچارہ مطلب سود تے پیسہ چا کے، سود تے سپرے چا کے، سود تے کھاد چا کے، سود تے سارا کچھ مطلب ایں طریقے نال کر کے او ہک فصل رہیندا ہے، لیکن فصل رہاون توں بعد یقین منو کہ او سوائے اوندے کول روون توں علاوہ کچھ کائنی ہوندا۔ انہاں دیاں دھیاں دے سر دے وال چاندی تھی گئے، سفید تھی گئے۔ کیوں؟ ایں آس دے اتے کہ ہک فصل چنگی لاسی تے میں اپنی دھی دی شادی کریساں۔ نہیں کر سکدا۔ خدارا، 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 اے جہان تے اساں سدا نہیں رہنا، آخر اساں مرنا وی ہے۔ اور اگر مرنا ہے تے خدا کوں کیا ونج کے منہ ڈکھیسوں کہ اللہ، توں ساکوں موقع دتا ہئی حکومت دا، توں ساکوں موقع دتا ہئی، توں ساکوں ہک کرسی دتی ہئی، اساں او کرسی تے بہہ کے کیا انصاف کیتا ہئی قوماں دے نال؟ مدینے دی ریاست، مدینے دی ریاست دا دعویٰ کرن والے لوگ، تبدیلی دا نعرہ، کیا تبدیلی آئی ہے؟ بجلی آندی کائنی تے بل بہت زیادہ آندے پئے۔ میرے اپنے گھر دا بل، میرے اپنے گھر دا بل 17,000، 18,000 آندا ہے، جبکہ میرے گھر وچ نہ کوئی اے سی ہے، نہ کوئی، ہک پکھا ہے، ہک بلب ہے تے ہک فریج ہے۔ تے خدارا، خدارا، خدا دا ناں منو، گیس کائنی۔ مطلب اے کہ اے وسیب دے لوگ بالکل مسائل دے وچ ہن۔ اگر ساڈے وسیب دے وچ رزق روزی ملیا تاں ساڈیاں دھیاں کراچی ورگے شہر دے وچ ونج کے سیٹھاں دے جھاڑو پوچے نہ کرن ہا، ساڈیاں دھیاں لاہور دے وچ ونج کے لوگاں دے گھراں چ کم نہ کرن ہا یا اسلام آباد وچ ونج کے نہ کم کرن ہا۔ اج تساں دیکھ رہے ہو کہ کراچی ورگے شہر دے وچ صفائی کرن والی وی جیہڑی ہے او مائی سرائیکی ہے، جیہڑا چوکیدار ہے او وی سرائیکی ہے، جیہڑا ڈرائیور ہے او وی سرائیکی ہے، جیہڑا خان صاحب ہے او وی سرائیکی ہے۔ کیوں ویندن لوگ اپنے گھر کوں چھوڑ کے؟ کیوں ویندن اپنے جیندے مویاں کوں چھوڑ کے؟ ہیں واسطے کہ روزی نہیں ملدی۔ تے خدارا، خدارا، عمران خان صاحب، آخری جیہڑا تہاڈے حکومت دے دیہاڑے رہندے پئن، انہاں دے وچ اے سوہنا کم کر ونجو کہ صوبہ سرائیکستان انج کر ونجو، تاکہ اتھوں دے لوگاں کوں دعاواں وی تہاکوں ملسن اور آون والی حکومت تہاڈی جیہڑی ہے او خوشحال طریقے دے نال چلسی۔ خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ آخر دے وچ ایں شعر دے نال اجازت چاہساں کہ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں ڈیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے۔ خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال اور پروگرام کوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ اور اگر تہاڈے کول کوئی دلچسپ سٹوری ہے، اگر تہاڈے کول کوئی ایسا واقعہ ہے، اگر تہاڈے نال کسے قسم دی زیادتی تھئی ہے، تلے پٹی تے ساڈا نمبر چلدا پیا ہوسی، ساڈے نال رابطہ کریسو، انشاءاللہ تعالیٰ جھوک ٹی وی تہاڈی آواز بنسی۔ بہت شکریہ، بہت مہربانی۔